اے وہدا زہگ جیونا ءِ کٹا ات، آ ڈنگ جتگیں ٹپا گندگا ات و ہما جاگہ سہر بوگا ات۔ جیونایا ہما ٹپ ءِ سرا وتی لنٹ ایر کرتاں و زہرانا چشت و تک کرتاں، پدا چشت و دور داتاں۔ وہدے کہ کویو ٹیٹو شہ دردا چلانگگا ات، کینو نزانت کہ آ چے بکن، گوشئے آ بے وس ات۔ زہگ ءِ گریوگاں میتگارا جم کرتگا، آ دراہ شہ وتی جھگیاں ڈنا در اتکاں۔ کینو ءِ براس ٹامس، آئی ءِ زنڈیں لوگ بانک اوپولونیا و آئی ءِ زہگاں اندری دروازگ داشت۔ وہدے کہ آئی ءِ پشتا اوشتوکیں دومی مردماں تہ ءِ چارگ ءِ جہد کو، یک کسانیں زہگے شہ ٹانگانی نیاما در آت، دانکہ اسلیں ندارگا دیست کرت بکن۔ دیم ءِ ساڑی ئیں مہلوک پشت ءِ مردماں گوشگا اتنت کہ زہگارا زوما وارتا۔ جیوناہا یک ساہتے ءِ واستا زہر ءِ چونسگ بند کو، شہ ڈنا ودی بوؤکیں کسانیں ٹپ کمیں مزن بوتگا و ٹپ ءِ کر و کش ءِ جاگہ شہ چونسگا اسپیت ات، بلے سہری ءَ تالان بو۔ اودا ساڑی ئیں دراہیں مہلوکا اے زانتگا کہ زوم چنکس ہترناک ایں۔ بوت کن کہ مردم شہ اشی ڈنگا سک نادراہ بہ باں، بلے زہگ شہ اشی زہرا الم مرتھوں کناں۔ دراہیں زانتنت کہ ساریا گوات گیپت، پدا تپ آئی ءِ رندا گڈ بند بی و اگاں زہر زیات بوت، گڑا کویو ٹیٹو مری۔ بلے زوم ءِ ورگ ءِ درد کم بوآنا، پرچا کہ کویو ٹیٹو ءِ چیہال نوں کم بوآن اتاں۔ کینوارا وتی لوگ بانک ءِ اوپار و سگ ءِ سرا مدامی حیرانی ات۔ آ تابعدار، گپ زوروک، وش تب و شیواریں جنینے ات کہ آئی ءَ مزنیں جفائے کشتگ ات، بلے ہچی نہ گوشتگ ات ئے۔ آ شہ کینوا زیات برداشت کنوکے ات، داں اے حدا کہ گژن، تن و محنتی کاراں ہوں دیم دیما ات۔ وہدے آ یکدار ءِ تہا بوتگ ات، گڑا ہمے مارگ بوت کہ یک زرنگیں مردمے نشتہ، بلے اے وہدا آئی ءَ یک حیرانگی و ابکہی ئیں گپے کرت۔ ڈاکٹر! آئی ءَ گوشت، برو ڈاکٹرا بیار۔ اے گپا دراہیں مردماں اشکت کہ آ کڈک ءِ پشتا کاہ و بوچانی حد و ابیلا اوشتاتگ اتاں۔ آہاں اے گپ پدا گوشت کہ جیونا ڈاکٹر لوٹائینگ لوٹی۔ اے یک عجبیں گپے ات، یک یاتداروکیں گپے۔ ڈاکٹرے لوٹائینگ ءِ واہش، آرا لوٹائینگ یک یادگاریں عملے بیت۔ ڈاکٹر اے جھگی گند و گسڑیں میتگاں ہچبر نیاتکگ ات۔ آ پرچا بئے؟ وہدے کہ شہرا پکا و پلستر کرتگیں بان و ماڑیانی زورداریں مردم شہ ساریا ہمودا ساڑی آں۔ آ کدی نئیتیں؟ اودا ساڑی ئیں مردماں گوشت۔ آ نئیتیں۔ دروازگا ساڑی ئیں مردماں گوشت، اے گپ اوں اشکت۔ ڈاکٹر نئیتیں، کینو جینواہا گوشت۔ آئی ءَ وتی سر چست کرت و کینوا چارت۔ آئی ءِ چمانی تہا یک انچیں سرد مہری ءَ چوش کہ مادگیں مزاری ءِ چمانی تہا بی۔ اے جیونا ءِ اولی بچک ات۔ اے جیونا ءِ زند ات۔ کینو اے تاگتارا دیست و وتی کہولی سوت ءِ ہیالی موسیک اشکو کہ آئی ءِ تہا مزنیں سرد مہری ءِ ساڑی ات۔ پدا ہمائی ءِ کرا روت انت، جیوناہا گوشت۔ پدا گوں یک دستی ءَ شالارا زرت و سرا ایر کرت۔ آئی ءِ یک بہرے دردواریں زہگ ءِ سرا۔ اے پیما کہ آئی ءِ چم شہ روش ءِ برمشاں رکینگ بہ باں۔ دروازگا ساڑی ئیں مردماں پشت ءِ مردمانا تیلانک دات و دور کرت کہ آ ڈنا در بیاہاں۔ آئی ءِ پشتا کینو شہ دروازگا در اتک و کنڈ و بیٹ و گند و گسڑیں راہاں شتاں۔ آہانی پشتا ہمساہگانی مزنیں کساسے گون ات، اے نوں ہمساہگانی مسئلہ جوڑ بوتگ ات۔ آہاں شہر ءِ نیاما یک پیدلیں روانکے ءِ دروشم زرتگ ات۔ دیما جیونا و کینوئے، آہانی پشتا جان، ٹومس و اپولونیا گوں وتی مزنیں لاپا کہ پرائی روگ سک گران ات و پدا دراہیں ہمساہگ گوں وتی زہگاں گام جنان اتاں و زردیں روچ ءِ برمش آہانی پشت ءِ سرا اتاں کہ چہ اشیا آہانی ساہگ آہانی دیما اتاں، چوش کہ آ وتی ساہگانی سرا روگا اتاں۔ نوں آ ہما جاگہا رستگ اتاں کہ اودا جھگی کڈک ہلاس بوتگ اتاں و پکائیں بان و پلستری گس بندات بوتگ اتنت۔ بزاں شہر ءِ پسیل و تہ ءِ سردیں باگ کہ اودا آپ دئیگ بوتگ ات و بوگنویلیا ءِ شاہڑ دیوالانی سرا سہر، اسپیت و جامنی رنگ ءِ پلانی بہارے پیش دارگا ات۔ آہاں شہ باگانی تہا مرگانی توار اشکتاں۔ آہاں شہ سنگاں جوڑ بوؤکیں سڑک ءِ سرا آپ ءِ ریچگ ءِ توار اشکو۔ روانک شہ مزنیں پلازہ ءَ گوست و چرچ ءِ دیما رست۔ روانک نوں مزن بوتگ ات۔ نوکیں آؤکاں گوشگ بوت کہ زہگارا زوما چہ ڈول وارتا۔ آئی ءِ ماس و پس آرا ڈاکٹر کرا برگا ہاں۔ نوکیں آؤکاں تہا شہ چرچ ءِ دیما پکیر اوں ہوار بوتاں کہ آ زانتکاریں معاشی زانتکار اتاں۔ آہاں جیونا ءِ کوہنیں سبزیں اسکرٹ و شال ءِ سرا ارسانی نمی دیست، مودانی بندوکیں سبزیں ربن دیست، کینو ءِ کوہنی ءِ اندازگ جا و ہزار رندا ششتگیں آئی ءِ پچان ءَ چارے و اے اندازگ جا کہ باز گریبیں مردماں۔ پری ہاترا روانکا گوں ہوار شتاں کہ بگنداں چونیں ڈرامہے بیت۔ چرچ ءِ دیم ءِ چاریں پکیر شہر ءِ ہمک ٹوک ءَ سہی و سرپد اتاں۔ اے مردم ورنائیں زالانی جذبگانی نودربر اتاں۔ آ شہ گناہ ءِ منگ ءَ رند وہدے واتر بوتاں، گڑا آہانی گناہانی پیم ہوں زانتاں۔ آ کسان کسانیں اسکینڈل و شہ مزن مزنیں جرماں ہوں سرپد اتاں۔ آ چرچ ءِ ساہگ ءَ وپتاں، دانکہ کسے آہانی زانگ ءَ ابید ہچ وڑیں تسلائے گپت مہ کن۔ آہانا ڈاکٹراں ہوں شری ءَ زانت۔ آ آئی جہالت، آئی ظلم، آئی جوفا و آہانی گناہاں شری سرا سرپد اتاں۔ آ شہ آہانی بدیں کرداں ہوں سرپد اتاں۔ آ آئی ءِ داتگیں نام گپتیں حیرات ءَ ہم زانتنت۔ آہاں آئی ءِ مردگان ءَ ہم دیستگ ات کہ چرچ ءَ آرگ بوتگ اتاں۔ چوش کہ عشاء ربانی ءِ دعا ہلاس بوتگ ءَ و آہانی کار ءِ تہا کمی اتکگ ءَ، پرے ہاترا پنڈوک ہم گوں روانک ءَ گون اتاں و آ گوں وتی سنگتاں کہ آ پٹ و پول ءِ کارا اتاں، زنڈیں و نابودیں ڈاکٹر ءِ اے مسئلہ ءِ باروا زانگ ءِ ہاترا دیما شتاں کہ بچاراں آ گوں زہگا چے کن کہ آرا زوما وارتگ ءَ۔ گوں تیزیں گاماں روکیں جلوس آخر ڈاکٹر ءِ گس ءِ دروازگ ءَ اتک و رست۔ آ آپ ءِ ریچگ و مرگانی وشیں توارا اشکنگا اتاں۔ آ گوں دراجیں روپگا سڑک ءِ شودگ ءِ توارا ہوں اشکنگا اتاں۔ آ شہ ڈاکٹر ءِ گسا آؤکیں ہوک ءِ گوشت ءِ پچگ ءِ وشیں بوا مارگا اتاں۔ کینو گڑ و منجی ءِ تہا کپت۔ اے ڈاکٹر شہ آہاں نہ انت۔ اے ڈاکٹر ہما راج و ٹک ءِ مردمان ات کہ آہاں کساس 400 سال ساری کینو ءِ ٹک و بولکانا جتگ و لٹتگ ءَ، اے پیما آئی ءِ ٹک گژن و ترس ءِ آماچ بوتگ ءَ۔ پرے ہاترا گوں تیزی ءَ آؤکیں روانک ڈاکٹر ءِ دروازگ ءَ گوں عاجزی ءَ رستگ ءَ و چوش کہ مدامی بوتگ ءَ، وہدے کینو گوں اے راج ءِ مردمی ءَ دچار بکپتیں، گڑا آئی ءَ وتارا نزور، بیم ءِ آماچ و ناراض مارتگ ءَ۔ زہر و بیم دوئیں یکجاہ اتاں۔ پرے ہاترا ڈاکٹر ءَ را جنگ و کشگ زیات ارزان ءَ شہ ایشی کہ گوں آئی ءَ گپ و تران بکنت۔ وہدے کہ کینو ءَ وتی راستیں دست پہ دروازگ ءِ ٹکگا شہار دات، آ یک ملوری ءِ آماچ بو و دژمن ءِ سوت ءَ آئی ءِ گوش کر کتنت۔ آئی ءِ لنٹ گوشے گوں دنتاناں لچتاں۔ پدا گوں چپیں دستا آئی ءَ وتی ہیٹ دور کو و ودارا لگے۔ جیونا ءِ کٹا کویو ٹیٹو ہنار ات و آئی ءِ ماسا وتی مہر درشان کت۔ روانک ءِ مردم آئی ءِ نزیکا اتاں، دانکہ ہر چیزا بگندنت و اش بکننت۔ ساعتیا رند مزنیں گیٹ کمیں پچ بو۔ کینواہا سبز و آبادیں باگ ءِ ڈولداری و سردیارا دیست و مارت۔ شہ فوارہ ءِ تہا آپ ءِ توار آہگا ات، تہا اوشتوکیں مردمانی وتی راج و بولکی ات۔ کینو گوں آہاں ہمائی زبانا گپ جت کہ گونڈیں نوک ودی بوؤکیں زہگارا زوما وارتا۔ کینو گوشت، آرا زوتاں زوت دارو و درمانی ءِ ضرورت انت۔ سوت کمے بند بو و ڈاکٹر نوکرا ہما کوہنیں زبان ءِ تہا گپ جنگا انکار کرت۔ کمیں بوشت، آئیا گوشت، من ہال دئیں۔ آئیا گیٹ بند کو۔ شہ برانزناکیں روچا اسپیتیں دیوال ءِ سرا مردمانی شبین جوڑ بوتگ اتاں۔ آئرا آبریشمی واب ءِ گد گورا اتنت کہ شہ پیرسا اتکگ اتاں و سینگ ءَ کمے تنک اتاں۔ آئی ءِ کٹ ءَ نگرہ ءِ یک ٹرے ءَ کہ آئی ءِ تہا چاکلیٹ و یک کسانیں پیالہے ایر ءَ۔ وہدے آ نازرکیں پیالہ ءَ را گوں وتی زنڈیں ماسی و چنکی لنکک ءَ زرتگ ءَ، گڑا اے عجب درا بو۔ وہدے کہ ایندگہ سئیں لنکک جتا گندگ بوتاں، آئی ءِ چمانی تہا یک فکرے ءَ و شہ یک بے دلجمی ءَ آ مونجا درا بو۔ آ یک زنڈیں مردمے ات و آئی ءِ گٹ گشتگ ات۔ چوش کہ آئی ءِ گٹ شہ پیگا پر بہ بی۔ آئی ءِ کرا یک ٹیبلی ءِ سرا گونٹی و سگریٹ ءِ ڈبہے ایر ات۔ کمرہ ءِ رنگ و روگن گران و تہار وڑ ات۔ دیوالانی سرا لگوکیں عکس مذہبی اتاں، داں اے حدا کہ آئی ءِ مرتگیں لوگ بانکا را بہشت ءِ تہا پیش دارگ بوتگ ات۔ ڈاکٹر یک کسانیں وہدی ءِ واستا مزنیں دنیایے ءِ بہر بوتگ ات و ناں کہ دراہیں زند ءَ فرانس ءِ واہشے داشتگ ات۔ آئی ءَ گوشت، آ یک مہذبیں دنیایے ات۔ آئی ءِ مول و مراد ات کہ اینکس کم زرانی تہا آئی ءَ جوانیں وڑی ءَ ریسٹورنٹاں وارت و نوشت۔ آئی ءَ دومی کوپ شہ چاکلیٹ ءَ پر کرت و وشیں اوں زرت۔ نوکر شہ گیٹ ءَ اتکگ ات و ہمے ودار ءَ ات کہ ڈاکٹر چے گوشیت۔ ہاں، ڈاکٹر ءَ جست کت۔ گونڈوئی ءَ یک انڈینے گون انت، گوشیت کہ آرا زوما وارتا۔ ڈاکٹر شہ زہر گرگ ءَ ساری پیالہ گوں دلجمی ءَ جہلا ایر کرت۔ زاناں لولکانی ورگ و دارو و درمان ءَ ابید منا دگہ کار نے؟ من یک ڈاکٹرے اوں، دلوتانی طبیبے نہ اوں۔ ہاں منی واجہ، نوکرا گوشت۔ زاناں آئی ءِ کرا زر و مرے ہا؟ ڈاکٹرا گوشت۔ ناں، آئی ءِ کرا زر نہ بیتیں۔ من دنیا ءِ تہا یکیں مردموں کہ مفتیں کار کنی۔ من نوں شہ ایشی دم برتا۔ بچار باریں آہاں زر ہست انت۔ نوکرا گیٹا را کمے پچ کو و مردمانی نیمگا چارے و اے رندی وتی کوہنیں زبانیا گوشتے، زاناں دارو و درمان ءِ واستا شمارا زر گون انت؟ کینوا کمبل ءِ چیرا وتی دست بو، شہ جاگہیا کاگدے در کرت کہ باری چرت رندا پتاتگ ات۔ آئی ءَ آرا پچ کو کہ شہ آئی ءَ ہشت بدڈولیں مروارد در ات۔ اے ہما وڑا بدصورت اتاں چوش کہ سڑتگیں ریش یا دانگ، بیکار، بے فائدگ۔ نوکرا کاگد زرت و گیٹا را پدا بند کو، بلے اے رندی آ زیات دور نہ شو۔ آئی ءَ گیٹا را ہمیکا پچ کرت کہ کاگدا پدا بداں۔ ڈاکٹر ڈنا شتا، آئی ءَ گوشت۔ آئی ءَ سکیں نادراہیں مردمے واستا لوٹائینگ بوتا۔ گوں ہجالتی آئی ءَ گیٹا را زوت بند کو۔ نوں روانک گمناکی ءِ آماچ ات۔ آ مردم واتر بوتاں۔ پکیر چرچ ءِ سیڑھیانی سرا اتک و نشتاں۔ درآمداں وتی رہ گپت۔ ہمساہگ ہوں یک کر بوتاں، دانکہ کینو زیادہ ہجالت مہ بیت۔ کینو گوں جیونا ءَ داں دیرا گیٹ ءِ دپا اوشتات، آئی ءَ گوں کرارا ہیٹ وتی سرا کرت۔ پدا بید شہ چیزے گوشگا آئی ءَ گیٹا را گوں زورا مشتے زبر ریت۔ پدا گوں حیرانی ءَ وتی پرشتگیں لنککاں چارے کہ چہ آہاں ہون درآہگا ات۔ بلوچی plate form YouTube channel.